چاہتے دیش مبارک اس اندر کہ انسان گیس پانین وسائلن قدر کارو پانین چیزن قدر کارو یوتا ٹائم نیر تیوٹ چھو بہتر اور پونس گیس بدل بدل فائد اس مز نئیس نئیس چیز اس مز انویسٹ کارو وچھ از اگر اک انسان مثال امین گرد یہ لوگ اکنا تھی بدل یوس ام خود بہترین مدان ہے سپی امیس پاتھر یا مکان یہ لوگ اکنا تھی یا بیکا چیز یہ لوگ اکنا تھی بلکہ انسان گیس دبون کہ اخ چیز اون میں ام طرف گوز بفارے وانش میں پونس کرن انویسٹ بدل اندس مز اور یمن اندر اندر انسان پونس کر انویسٹ تیمو موش اخ اند صدق تی فی سبیل اللہ آس پانون مال کیا کرن خرج کرن یوس انسان دوہس پانچ ست شہت روپی کر دنیاوی معاملس مز خرج کام بڑ کچن اگر دہ روپی وہ روپی فی سبیل اللہ صدق تی کر صدق کرن سیتن چھے اللہ تعالیٰ سندی طرف یوس کان عذاب ایسا یا کان چیز ایسا بلائی ایسا کی ایسا سوشتال یہ کہ انسان ہر دو روٹین بناون لازمن زینت مینت دو ہس کنجا روپی دہ کرنے صدق مسجد دون درسگاہ دون مسافر اس وائٹ پٹ امیز دون یا مختلف یم چھ ون فیس بکن پٹھ تم چھ آسن پیز تہ واقعہ اڑ کان ہیکی غلط تہ ایسا تحقیق چھ کرن بہتر یتھی وچ یمس آس یتھ پٹ معاملہ یمس ترے تو یو گو اکاؤنٹ نمبر کان چیز یا مسجد آسن یا کی اتی ترائی روپی پنچا روپی ہاتھ اکھ انسان کر پلان دہ بہ دہ ساس روپے اللہ تعالیٰ سز وت مز خرچ یہ بوڑ پروجیکٹ امس ورس ات وت بیاکھ شخص سہن دہن ساسن سوچنے زیادہ سہر دہ دہ روپیے تم ورس آسان روپیے ساس توتہ فی سبیل اللہ خرچ کورمت بیاکھ انسان دپان سہان بہ کر اللہ تعالیٰ سز وت مز یوت تو تیوت تمس سہ موقع لہذا فرصت گھس زانی غنیمت دہ پہ گھس انسان پلان بناؤن بہ دہس روپیس پانچ ہت خرچ کر دنیا خطر ترے ہت خرچ کر دنیا خطر زہت خرچ کر دنیا خطر ام پہ تھا انسان خیال اگر دہس کام دہ کر ہر کام ہند بدل اخ اخ روپے صدقہ دہ روپیے دس میں دہس آس صدقہ اگر اخ انسان شام حساب کر مثلا سہ دپ مے اون گرس خطر روپیے ہتس سودا مے بور بچس فیس مے کور فلانی چیز مین وردی مین پلو مے یم ساری ات مز ونی مے دس دہ روپیے فی سبیل اللہ چاہے مسجد یا بی کن جائے کان اور انشاء اللہ تعالیٰ صدقات خیرات کرنے سے ام سیتن چھ دنیا تہ بہتر روزن ام سیتن چھ آخرت تہ بنان السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمد للہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفا وبعد اللہ تعالیٰ سن حمد و ثنا تعریف و تحمید یس اللہ تعالیٰ سون معبود برحق یمس پنہ فضل سیت احسان سیت نوازمت درود و سلام اسن پیغمبر رحمت صلی اللہ علیہ وسلم پہ یم اللہ تعالیٰ سند آخری پیغمبر تو تہند آخری رسول چھ اللہ تعالیٰ ولین یت مجلس پنہ رحمت سیت پنہ مغفرت سیت رب العالمین یمس جائز حاجت اسکر روا یہ درس حدیث مجلس یس ہر آتوار دہ منعقد گسان جامعہ اہل حدیث واووسا رنگریٹ سری نگرس اندر اور آز نو جولائی زساس تو تروہ بروز آتوار اس یت درسس اندر کتاب پڑھن بلوغ المرام من ادلۃ الاحکام یس حافظ ابن حجر اسقلانی رحمہ اللہ سنز کتاب معروف مشہور کتاب سٹھا اہم تو علمی کتاب اور یت اندر پر اس ونس تامت اکوہ حدیث مبارک آز شہس اتھے پٹھن اکوہ حدیث مبارک اور زباب مکلے آج شہس انشاءاللہ تعالی باب ازالت نجاسہ و بیانہا یا باب ازالت نجاست و بیانہا باب نجاست زائل کرنک ذکر بیئی امیک بیان امیک بیان امیک وضاحت باب یا باب ازالت نجاسہ و بیانہا یعنی باب ات بار سند کہ نجاست گسن زائل کرنے یا تمیک کیا طریق شو بیئی امیک وضاحت یعنی نجاست زائل کرنچ وضاحت چونکہ یہ باب پرنے بروہ یوس اس ام بوٹ حدیث مبارک پور ان انس ابن مالک رضی اللہ تعالی عنہ ان قدح النبی صلی اللہ علیہ وسلم انکسر فاتخذ مکان الشعب سلسلۃ من فضہ اخرجہ البخاری انس ابن مالک رضی اللہ تعالی عنہ فرماون کہ نبی صلی اللہ علیہ وسلم ہن پیال فوٹ اور تمو جوڑ سو فٹنے جائے
ییتن اس مطلب فٹمت اس پیال ییتن اس تت سہ کھنڈ اس وسمت یا ون ییتن اس روم اس گمس کراس اس گمت ہر پٹ بون تام سجود نبی صلی اللہ علیہ وسلم چاند ہز اک رز سے چاند ہند یوزن پن داو چاسن پن داو چاند ہز تم سن جوڑ نبی کریم صلی اللہ علیہ وسلم سہ پیال ام حدیث مبارکش تھوڑا سا وضاحت آئے پتمس درسس اندر کی نقط و اللہ عالم بصواب مشن یاد مے ونے تم کن نہ مگر مراجعہ کرنے خاطر تاکہ یوت اس پتم بھی یاد پاؤ تم خاطر ون بہ ام حوالہ اخ زو نقط اخ گو یہ چیز کہ اتن اس طور ام حدیث مبارک سے فکر کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم چھ چاند ہند یہ معمولی یہ حصہ یہ پن داو یہ استعمال کرمس تمو پیال جوڑنس خاطر اور ام سن تل فکر کہ اگر معمولی چاند بقدر ضرورت کن بانس مز استعمال یہ کرنا واٹ خاطر مثال کلائی گڑس نش نمو ترام بان سہ کر تت چاند ست واٹ یا کن ست واٹ تو ات چن حرج کی البتہ سون گژھہ نہ استعمال کرن توتہ تہ کہین یہ حدیث بنہ مقید تات مطلق حدیثس یتھ مز ام سلمہ سنز روایت یا حذیفہ بن یمان سنز روایت حذیفہ بن یمان فرماون نبی صلی اللہ علیہ وسلم کور منع یہ سا سون تو چاند ہندین بانن مز کھیو تو چیو کیاز یم ہسا چھ کفارن خاطر دنیا مز تہد خاطر یم آخرت لا تشربو فی آنیت الذهب والفضہ ولا تاکلوا فی صحافہا فانها لکم فی لہم فی الدنیا ولکم فی الاخرہ ام سلمہ سنز روایت الذی یشرب فی آنیت الفضہ یو شخص چاند ہندس بانس مز تریش چی سہ والن پنس میادس مز ناری جہنم گونٹ ناری جہنم گروٹ والن گو تتین ہسا آو سراہتن منع کرنس سون تو چاند ہندس بانس مز کھیون چون چھ جائز کہین البتہ یمہ حدیث مبارکہ سۭتۍ تُل فکر کہ اگر چاند ہندِ مطلب کُن واٹس سۭتۍ یا چاند ہنزِ پندایہِ سۭتۍ بانس واٹ یی کرنہٕ سہ نسا چھُنہٕ منع کینٛہہ کیازِ نبی کریم صلی اللہ علیہ وسلمن پھُٹ پیالہٕ اور تِمو کوٚر تتھ واٹھ کرنہٕ خٲطرٕ تتھ مطلب سُہ جوڑنہٕ خٲطرٕ چاندِ ہُنٛد پن استعمال مگر سون چھُنہٕ امہِ ساتن تہِ جٲیز کہیٖنۍ کیازِ چھُنہٕ جٲیز اگر سون آسہِ ہا جٲیز تیٚلہِ کرِ ہا نبی صلی اللہ علیہ وسلم سونٕے اختیار کیازِ چٲنٛدۍ چھِ زیادٕ جلدی خراب گژھان سونہٕ کھۄتہٕ یِتھ پٲٹھۍ شیشتٕر چھُ لگان جلدی زنٛگ آبہٕ سۭتۍ یِتھ پٲٹھۍ چھِ چٲنٛدۍ تہٕ سون یِم زٕ چیٖز زَن نِمو چٲنٛدۍ چھِ جلدی زنٛگ آلوٗد سپدان چاندِ چٲنٛدۍ چھِ جلدی خراب گژھان چاندِ چھُ جلدی مل کھژان کمہِ کھۄتہٕ سونہٕ کھۄتہٕ گوٚو اگر جٲیز آسہِ ہا معموٗلی یہِ تھوڑا سا مقدار سون استعمال کرن تیٚلہِ ٲس امہِ ساتہٕ پیغمبر صٲبن ضروٗرت تِمو آسہِ ہا یہِ کوٚرمُت مگر نسہِ حدیث چھُ فتخذ مکان الشعبی سلسلتن من فضہ چاندِ ہنزٕے پنداو کٔرٕکھ اختیار سۄنہٕ سٕنٛز کٔرٕکھ نہٕ اختیار کہینۍ یہِ حدیث مبارک چھُ نبی صلی اللہ علیہ وسلم ہِنٛدِس بشر آسنس پٮ۪ٹھ واضح دٔلیٖل نبی کریم صلی اللہ علیہ وسلم تِم ٲسۍ کھٮ۪وان چٮ۪وان تِمن اوس گرس اندر اساس آسان اور تِم ٲسۍ پیالہٕ استعمال کران تِہنٛدۍ بانہٕ تہِ ٲسۍ پھٕٹان یِتھ پٲٹھۍ عام لُکن یا یِتھ پٲٹھۍ ونو مُقتدین ہِنٛدۍ اُمتِین ہِنٛدۍ بانہٕ ٲسۍ کُنہِ سببہٕ سۭتۍ پھٕٹان نبی کریم صلی اللہ علیہ وسلم تِمن ہِنٛدۍ عادات تِمن ہِنٛدۍ یِم کھٮ۪ن چٮ۪نٕکۍ یِم معاملات یا زندگی گُزارنٕکۍ یِم طور طٔریٖقہٕ یِم ٲسۍ مُسلمانن ہِنٛدۍ پٲٹھۍ یِتھ پٲٹھۍ عام مُسلمانن ٲسۍ مثلاً پیغمبر صٲبس خٲطرٕ اوس نہٕ اللہ تعالیٰ ہن جنتہٕ منٛز سُہ بانہٕ سوٗزمُت کینٛہہ یُس نہٕ پھٕٹہاوٕے زانٛہہ پیغمبر صٲبن ہُنٛد پیالہٕ تہِ اوس پھٕٹان اور اگر اللہ تعالیٰ یژھِ ہا سُہ ہیٚکہِ ہا تہِ کٔرِتھ یہِ ٲس نہٕ رب العالمیٖنس نِش کانٛہہ بٔڑ کتھا کِہینۍ اللہ تعالیٰ ہیٚکہِ ہا جنتہٕ منٛز کُے پیالہٕ سوٗزِتھ جنتہٕ منٛز کُے پلیٹ سوٗزِتھ نبی صلی اللہ علیہ وسلم عیسیٰ علیہ صلات وسلامس خٲطرٕ سوٗز اللہ تعالیٰ ہن آسمان پٮ۪ٹھے پوٗرٕ دسترخان پلیٹ تہِ ترامہِ تہِ چونچہِ تہِ یہِ تِمو سۭتۍ کھیوٚوُکھ تہِ سورُے کینٛہہ یہِ چھِنہٕ رب العالمیٖنس نِش بٔڑ کتھ صالح علیہ صلات وسلامنہِ خٲطرٕ قوم کِس تتھ مُطالبس پٮ۪ٹھ سخت ترین پہٲڑی منٛز درٛایہِ زِندٕ جاوید اوٗنٹنی
يمس كاه ريت اس گمت حامل اور پت زات مس بچي تي لوكن بوٹ کي تيشن تود بوڑ مسئلہ کا اللہ تعالی اس نش یہ واریا سہل آسان کہ رب العالمین سوئے ہے پیغمبر صلی اللہ علیہ وسلم وش حجر اسود چھنا جانتی چھ کی حجر اسود یا ایتھے پٹھن کم کم نعمت یم پیغمبر صلی اللہ علیہ وسلم چمنا ایک دا جانتو میو ہا اور تیمو فارمو کہ میں ایسا ہی روٹمت مگر چونکہ انشاء اللہ تعالی سن واد کہ جانتی چیز ہائن سو دنیا مز ایتھ پٹھن لوکن نات فارمو کہ اسو تیمو بروٹ کن تھاپ دیس صحابہ پرس پت نماز مز کیا اسو تے بروٹ کن تھاپ دیون پیغمبر صلی اللہ علیہ وسلم فارمو یا میں جانتی میو ہا على كل حال يس نكا بڑكا مگر اگر نبی کریم صلی اللہ علیہ وسلم یم چیز آسان حاصل مثال جنتو کی ایسے کھین چن جنت کی ایسے پالو پوشاک بان باقی چیز یا اگر تم فرشت آسان تیل دبان لوح پیغمبر صلی اللہ علیہ وسلم متعلق کہ وچھا یم چھ اس نماز ہند حکم دیوان روزن ہند حکم دیوان باقی چیزن ایمن ما سین پٹھن یم چیز مشقت در پیش یم دبنا تا جی فرشت نہ شوس کھون نہ شوس چون اگر سن پٹ وی اس کھون چون تل تر ہس فکر نہ پا ایک مر سب ساتھ تھاو نہ کھون چون دبان ایم سن پٹن مش پون کم کر باقی چیز کر مختلف ہیل بہان کر ہن لو اللہ تعالی شاعت مز غالب حکمت رب العالمین نیمت انبیاء و رسول سوز تیم سری کیا تیم بشر تیم انسان اندر تاکہ یو فیون کلام سمجھن سہل گسے عادات اتوار ہیوی آسان اس ہوش سنت تیلی یل پیغمبر صاحب پیال فٹ گئے اگر نبی کریم صلی اللہ علیہ وسلم جان تو پیال آسا سوزا فٹ ہائی نے اس سنت ہچھاو نے کی نبی صلی اللہ علیہ وسلم نے پیال فٹ اور تیمو کیا کر ات اندر حکمت عملی اختیار فتخذ مکان الشعبی سلسلہ من فضہ یا پر یہ فٹ مدوس اپر جوڑو چاند ہز اکہ پنداو سے ات روایت اس اندر شو بیاکھ اک نقطہ سوش تربیت سانی خاطر خاص کر از کے زمانہ اس مس یوزن رنگ برنگی دور چھو کنس تمہن ہن دور رنگ برنگی دور مختلف چیزن من نزاکت مختلف چیزن من دو خود یمزن تم نہ یم تبدیلی سوزن کو تربیت و پہلو شو یہ کی خاص کر از کس دور اس مس یوزن من یہ رنگ برنگی زندگی اس گزارن چھ ات مس سو تربیت پہلو شی کہ نبی صلی اللہ علیہ وسلم فٹ پیال تمو سمبول سو پرونی تھ کڑک زاڑ نت اس نی کان بڑ کت کی اخ پیال فچو پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم ہکان بدل پیال تے این ہکان اس این کنا آسانی سان یس نی کان بڑ کت کی اخ پیال فچو صحابہ کرام ہکان اکی کھوت خبر کتیا پیال نبی صلی اللہ علیہ وسلم ہدیہ اس نو سوز یس نے کہا بڑ کا کہ اگر یہ واقعہ مدینہ منورہ کا اس پیغمبر صلی اللہ علیہ وسلم فٹ پیال تیمو سے جوڑ ات پت چاند سے عثمان زنور رضی اللہ تعالی عنہ کوتا بڑ امیر اس مدینہ منورہ سان مدینہ چن گلیان مز اس تہون مال وات نہیں تیتے تیر چھاولیس عبد الرحمن بن اوف کج اس بڑ بار سرمایہ دار مدینہ منورہ سن ابو عبیدہ ابن الجراح کج اس بڑ سرمایہ دار مدینہ منورہ سن فاروق اعظم کج اس بڑ سرمایہ دار مدینہ منورہ سن بڑے تاجر اندر اور ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سن چھن کتھ گو پیغمبر صاحب صلی اللہ علیہ وسلم اگر اور تو وچھو مردن ہن کو مردن ہن ایک زانی مون پیغمبر صاحب میں اس ان علی غلام النجار میں اس غیر خادم سو چھ چھان باز انو تے ممبر بنے تو تام اس نبی صلی اللہ علیہ وسلم خطبہ دیون خزر کل کے سے ایکس گوڑا سیتن ٹیک لگے تھے ون تا سیتن سہارا حاصل کرے تم دو بازن کیا ممبر بنے تمن پیغمبر صلی اللہ علیہ وسلم خاطر ممبر بنے وہ فکر اس طرح صحابہ کرام ہے کان آسانی سان فاروق اعظم سن بوزو تے امروٹ حدیث مبارک تمن سو لباس اخ پیغمبر صلی اللہ علیہ وسلم خاطر سٹا قیمتی یہ اس گو توہ ہدی پیال ان ماز اس بڑ کر مگر اخت مز اس تربیت اگر پیال فوٹ اگر چا روپیہ دا چاندس آسنے بیاخ ان خطر تو تی مکر چا جلد بیزی تبدیل کرنس مز کی ہو پرونی سنبھال تو وشو آش رنگ برنگی دور
فٹنی چھن کتھے بعض اوقات چھ اس پانن مال ات پٹھن زائی کرن اخ چیز اون نہ یاو نہ امیو کلر آو نہ پسند کہیں صبحن گو تو بدلو گئی کال قسمز 8 ساس 7 ساس گاٹ پت ونس چھ کیا زکیا میں آن ایم کلر اس نے میں ایم پسند کی خاص طور پر تو وچھو بعض اوقات چھ ممکن اس میں موبائلن ہن زمان موبائل بدلاؤن کال صبحن اچھا اکھ موبائل دکاندار اکھ اللہ تعالیٰ کرنس حفاظت سشکن صرف سیکنڈ ہینڈ تمس ونو میں اک دہ یہ موبائل کتس تم ون کوتا بہترین قیمت مے دس تو اس نے سیکنڈ ہینڈ کنن تہ کر پٹ تھو نئی دوپ نہ یم تہ سیکنڈ ہینڈ یوت اصل چیز یہ کس پٹ گو سیکنڈ ہینڈ یہ کم سے دوپ نہ آج کال نیون صبحن ان واپس کال پگہ بدلاؤ اتھے پٹ وچھو تہ لباس پالو کال ان قمیض یزار یا پینٹ شرٹ صبح نہ یہ لاگن بہ کہیں کیا بعض اوقات ون اتھ گئی فلانی چیز امیچ مور اس نہ سیود کہیں امیک رنگ اس نہ صحیح کہیں فلانی چیز اس نہ تیل چھ ان وز تھی احتیاط کر تیل چھ ان وز ہت پھر چکاؤن ہت پھر وچن مے لگیا یہ کن کہیں بعض اوقات وچھو تہ اگر کن جائیں پلو چھن معمولی داغ لوگ پلو چھون بس پتہ ثن ترے تھے 5 میٹر چکا پڑ اکہ میٹر کس دہمس حصس وہ چا 4 میٹر بی دون میٹر دون 5 میٹر چھ انسان سن ڈسٹ بنس مز ترے سن کیاز اکس جائے چھ معمولی چھنمت پیغمبر صاحب صلی اللہ علیہ وسلم اس لباس لاگن تہ چھو نا بوزمت صحابہ کرامن متعلق ستتھ پائمند اس آسان اکس اکس قمیض لگت سو پائمند لاگن کیا گو پلوس ٹیپ دی اگر تروپ وہ ٹیپ دمو آج چھ سہ دور ون سہل بہل سز پرن پلو سون مان یا سنبھال مان کہیں یا ٹیپ دین یہ گوبن تھوڑا مشکل گھن گرن مز یہ چیز ہچن ضرورت کہ ام ستھ وات اس فائدہ وچھو ہنگ تو منگ پیغمبر صبح کھا عمل کرمس کی پرونی سنبھال پرنسی زار کار یہ سنت نبی کریم صلی اللہ علیہ وسلم بانس اس معمولی بٹھ انسان دے بس ون سنو یہ ترے تھی ون گو یہ ناقابل استعمال ترے وہ بہرحال بس دوں لکچی مثال پنہ غربت موجب نت وچھو تو اڑ لک گاڑی بدلا کال اخ ماڈل صبح بیاکھ ماڈل کال اخ یتھ سیٹ تنگ پہ صبح یتھ لائٹ ہور پہ بی دہ یتھ ات پہ بی دہ یتھ ات پہ کال پگہ اور ات پہ کوتا زیادہ پونس اڑ لک مکان بدلا پنہ پنہ حساب اڑ لک سٹیٹ بدلا اور طوفان کہ اڑ لک خاتون بدلا کال پگہ نئی نئی خاندر کیا ہمس مز ہوخمی ہمس مز ہوخمی ہنگ تو منگس پہ لہذا یم سات وچھو ہنگ تو منگ چھ پیغمبر صبح پرنس پیالس ٹیپ دس کہ ات مز کچھ دانائی ات مز کچھ حکمت پرن کاپی سنبھالو لکٹ بچہ نا یتن پرن کاپی سنبھالو بعض اوقات سکول ول بچس ونان یت کاپی لکھت ٹھیک 10 پیج ون آسان 30 پیج موجود لکھنے دپان ون ز نو کاپی ات سبجیکٹس لگ زی ون نو کاپی یت ٹھیک وندس من مثلاً پیج 10 لکھنے یا یت فسٹ ٹرمی من پیج 10 لکھنے سکول والن تہ پہ ام چیز خیال تھاؤن غور کرن کہ کان مطلب کاپی چھن کان بوڑ مسئلہ چھ دہن رپین ہن مسئلہ مگر ام سیتن کیا تربیت چھ امس بچس گسان یم ساتن یہ دہن رپین ہز کاپی بدلائی نصفی لیکھت نصف کھوت کم لیکھت پت مان نی ات پٹھ بروٹھ کن کنٹینیو کرن کہیں یا یم سات یہ ونکینس لن ترت لن لیکھ امیک عیدی بن امس روز نی خیال کہیں یہ زن گئی زائے یم سات ان چیزن ہند ونکینس عیدی بن یہ تربیت پک امس پگہ بروٹھ کن اور ونکینس بعض اوقات اڑ بچہ اگر تمہن معمولی آس کن جائیں پی مل داغ قمیض تم پتہ مان سو شرٹ لاگن کہیں کیاز اتھ داغ پیمت ام سی کیا پرواہ گیس عبدالرحمن بن اوف اس قمیض داغ لگت لڑت سہ بازرس مز پکان سہ داغ ہتھ پیغمبر صبس پہ نظر آلو کور یہ کیا سا خیر تم ون مے حض کور خاندر کیاز یہ اس خاندرک داغ نبی صلی اللہ علیہ وسلم اس نے پائی ام کور خاندر فرمیس اللہ تعالیٰ کرنے برکت دعا وعا کورس پتہ دس ولیم کرز اگر ژھاو جی تی مارک مگر ولیم کرز پیغمبر صبن اس پتہ ولیم چس کرنے کیاز اگر ولیم کر پیغمبر صبس پرسہ ضروری لہذا نبی صلی اللہ علیہ وسلم فرموس کیا ولیم کرز داغ اس قمیض لڑت کن
داغ اسس اتری ہن قمیض لڑت اگر کن جائے داغ لڑ کا چیز لڑ انسان گس جلد باز بنن یمن چیزن مز کی اور ام سیتن گس سٹھا زیادہ نقصان معیشی طور سماجی طور یلی انسان از کس یت رنگ برنگی سماجس مز نئی نئی ماڈل پسند کر امیک عادی بن یہ ایڈکشن گس امس یہ بن امیک مریض پگہ کہ ہر چیز نوئی نوئی معمولی گو پیوت نسا یہ لگ نہیں میں کہیں معمولی لوگ داغ پلوس نسا یہ لگ نہیں میں کہیں معمولی لوگ بانس بٹھ یا کان چیز نسا یہ شب نو سینس کچنس مز کہیں معمولی گو کان چیز نسا یہ نہیں کہیں یہ لی انسانس امیچ ایڈکشن گس اگر اللہ تعالی بچے امس پگہ بچ بوت پھر یہ دے زندگی مز وچھنے بہ امس کن زہر اگر امس مول پگہ روب کر یہ گس امس ہمیشہ خطر دب نسا مشن امس تعلق یہ گس نافرمان اور سماجی طور گس اخلاقی طور گس یا معیشی طور گس امیک واریا بوڑ نقصان تو وچھو ویکنس سیکشنز ونا چوپر دروجر کیا شو دروجر اگر اس غور کرو کیا شو دروجر کیز یس استعمال کرن تی شو کم ٹائم خود یہ زائش کرن سو زیاد کون سات چھ گسان بد کھین کون جائے یا مطلب دعوت چھ آسان تو وچھو زائی کوتا شو گس اللہ اکبر بلکہ اس میں اک صاحب یا ونا اللہ تعالی بچین میں بجان گور مائک پہ یس کت مانے کی روب دین معافی اف کوتا کبیرہ گناہ چھ اک صاحب اس میں یا ونا دبن آزا چھ نو ٹرانڈ درامت اگر سالس گس کا انسان تاتی یت ہن کھیت ہیک تیتسی ہن چھ کھین باقی ہن چھ تلن سشتراو سائیڈس ٹوکری مز پت چھ سو ٹوکر یون تیتھے پہ تلن تو ڈسٹ بینس مز تراو اسے ونان ہے وازوان کرتو کم لفاف تراونچ گھس نا مجبوری پین کہین پت اگر کان انسان لفاف ترائے سو چھ واریا زیادہ بہتر تو خیر اور یہ سن تو سی ثابت نبی کریم صلی اللہ علیہ وسلم نش تم گئے اکس صحابی سن دعوتس تر تجک اڑ ہن گھر فاطمہ زہراس خاطر یہ ہن نمو پن لخت جگر کمس فاطمہ زہراس لفاف تلن ات چھ کان حرج چھ عب کی عب کھ عب چھ گوڑے زیادہ سین کرنس یا یم چیز کرنس اسراف کرنس گوڑ چھ ات عب پتہ اگر کس یہ چیز کور پتہ اگر لفاف ترون تیل چھن زائی گسن تیل چھ ظاہر کا یہ شاید سینہ نیون تا چھ بچے گیر دہ بہ ژور بہ کھیون نقصان چھن گسن عب چھ نقصان چھ ات اندر کہ اگر یہ تلنس اجازت آس نہ کہیں پتہ یہ اتنس جمع کرنے ٹوکرین مز پتہ لفافن مز پتہ ڈسٹ بینس مز تران لاسٹس پہ یہ کوتا بوڑ نقصان ات پٹ چھ کوئنٹلن مز گسن ماز زائی اور ایم ورے چھ ہوت پٹن گسن کوئنٹلن مز بت زائی تو وچھو کوت ویت حالات تملچ ریٹ اس کیا چھ دبن دروجر حض گو کیا اس گو دروجر کیا اگر اس پانچ کلو مل چانن اس چھ کھیون اکوئی کلو چور کلو چھ زائی گسن دروجر کم سیتن چھ گسن دروجر چھ گسن اسراف سے تو وچھا نا تو اللہ تعالی آتمزن سترہ ہا لکن یال دبے کھیو چھو اسراف چھ کریو یہ خوش گسو تی کریو انز رب العالمین بنا کائنات مائی کیش تم سات کارن انسان نے خطر چھ ساز کن بے کن بدل دنیا اس مش نیون یہ اس یم نے خطر دبے تا خوش گسو کھیو خوش گسو چھکرے سنو خوش گسو یہ شو متا ہے کہ خوش چھ تی کریو گسو می دوت مو مگر نہ اللہ تعالی نے شنو کھیو چھیو اسراف م کریو کی بلکہ اب ون اگر آب بٹھس پہ شخص آ سہ گھن تی آب ضائع کر نگر کل بٹھس پہ دریاب بٹھس پہ آب پی واپس ات دریاب مز ام سر گا آب ضائع گو ات مز تربیت اس خطر کہ اس گسو تیسی ہن اختیار کرن تیسی ہن رٹن یہ ہن استعمال ہیکو کرت اور یس چیز اس روٹ سو گسو کن نت کن طریقہ استعمال کرن پان یا بیس دن یا کان چیز کرن چاہے کان تی چیز اس اس ونا دروجر حض گو فلن چیز حض گو تو وشو ویکنس اخ انسان امس آسان زمین کنال یا پندہ مرلن نمو مثلا امس پانچن مرلن پہ مکان بنائیت دہ مرل آنگنس مز اچ پارک بنائیت پتہ ات پارکہ مز ور زہ بہت کیاز عموماً سو فرصت آسان صبح درا سہر شام آ ثیر پارکہ مز کس بہت گرم باقی چیز اندر کن بہت پارکہ مز کس بہت ون اگر کھانا پارکہ مز بہت امس آسان خدشہ دچن کھوڑ میں لوگ وچن تو پارکہ مز کس بہت صبح تھی پریشان آسان وہ گھر نیرنے آسان ایک صاحب وون اللہ تعالیٰ تھین سلامت دون گھر نیران پتہ کن قمیض دن گھر دڑ آز کیا رنو سیون
گر آسان نیرنے پریشانی سے سن کیا رہنا واپس آسان یہ پریشانی سے سن کیا رہنا اب وجہ یہ کیا اس پرابلم کیا گئی کیا تھے دہ مرل زمین آنگنس مشیر سے سر پارک یہ یپ گھو تپری پارک یہ یپ گھو تپری آبشار آنگنس تہ بن پارک یتنس یہ اصل پہ وڑ ہا بن امس آن ال ور ہاک بوت وانگن ور باقی چیز ٹماٹر ور آن آنگنس مز وری سبزی نیر ہا امس کت مز بچن ورن دہ مرل کافی سبزی خطر مگر سبحان اللہ نہ خدا ہی ملا نہ وصال سنا اس کر انگریزن ہز مشابہت مکانس بنائے لابی اندر اور نتیجتن تو وچھو بیر روی کوت و اتھے پٹھن آنگنن بنائے پارک تو وچھو دویمی طرف اس کتیہ چیز سے ہپر پریشانی ہز کتیہ سے شکار گس آت برکس یم برکت آسنس گارن اندر گاو اس گارس اندر یہ اس واریہ بڑ برکت ڈسٹ بن وسٹ بن ممکنس موجود دور اس میں نیرن یم اس نیرن کی کل آ صاف تو پاک کلن من تر بدر یم ساتن یم یم حرکت انسان کر تو چھو بیمار پھلے زیادہ اور ونکس عموماً یم زن یم بیمار یم گسان امی موجود کہ کھین چین چھ شود ملان کھین دود یہ صاف ستھرا صحیح آن کی تو وچو بعض اوقات وچو تھی تم کی مقام تم کی جائے یتنس لکھ عارضی بسان یہ سری نگرس مز جائے بن ناؤ کی تتنس کی لکھ تم عارضی بسان اور تمو عارضی بسن باوجود تتنس ڈائری فارم پن کھڑا کورمت گو رچھن باضابط پہ پہ تم دود ہوں پہ سوئچ مگر تو وچھ ات برعکس یہ دمی بسان ول سن آبا و اجداد بسان رب کر مغفرت ویس اس تھین سلامت ام پہ یہ سن بیا ضروریت ان شاء اللہ تعالیٰ تم روزن تم دمی بسان ول مگر یم سات وچھو پن وسائل ثٹ نبی کریم صلی اللہ علیہ وسلم کیا ہچنو ات برعکس تمو ہچنو صحیح حدیث مبارکس مز فرمو اگر تہہ مز کان شخص اور وچھ قیامت ہوک پکن امس قیامتس پہ نظر فرموک امس مگر کل اتس مز یہ درایو گری کل لاگنے مگر امس پہ نظر ہو قیامت پکان ون کتس کت لاگہ کل یہ گوس کل سن ترت یہ گوس کریکنار لاگن لوکو قیامت آئے گرکن بچن دون قیامت آئے بچو ہوک نہ پیغمبر صاحب فرمو گوڈ لاگن یہ کل تم پتہ کرین قیامت سامنا نت کت لگہ ام ساتن کل لاگ نت کت لگہ ام ساتن یہ چیز کر گو نبی کریم صلی اللہ علیہ وسلم تربیت کرمت ام چیز کہ پن وسائل یمن گس انسان رش کر پن وسائل یم گس انسان اڑوت ضائع کرن پیغمبر صبس نش کس کت تم سید الاولین والآخرین پتمین تو بوٹمین ہند سردار دویم پیال اس نا ممکن مگر یتھی پیال فٹ نبی رحمت صلی اللہ علیہ وسلم تربیت امتس یہ تربیت اس سارنی پیال فٹ اہ دچک ٹیب اتھ کوڑک وقت اتھ درا دوہ دوہ اتھ کڑک زڑ زڑ یکدم بدلو نبی صلی اللہ علیہ وسلم دویم پیال او نتچن کتھ نبی کریم صلی اللہ علیہ وسلم ہیکان ام ساتن ساری کھت بہترین امپورٹنٹ کالٹی ان اس ملک شام ساری کھت عظیم پیال آیا سیا پیغمبر صاحب خطر ان نہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دس ہوت ٹیب تھی کڑک زار سوئی پکن بروٹ کن لہذا ازکس زمانس اندر آز چشم مختلف چیزن ہند تقاض کر دل تملن انسان وچن پانس چھس کان چیز پتہ وچن بیس ام کھت بہتر دپا یہ ثنا اتی ترت بیا ان پتہ دپا و ثنا یہ اتی ترت بیا ان یتھ و ان سہ یہ بوچھ چل نہ کہین یہ بوچھ چل نہ یہ بوچھ چل نہ کہین اور یم چیز روزن دنیا مز گسن یم چیز روزن دہ کھو دہ بڑھن بلکہ یہ انسان ہز انٹرسٹ تھی انسان تہ دنیا مز یہ یسان یم کمپنی مختلف چیز چھ نہ بناون تمن چھ اکھ چیز بنان برونہی آسان پلانس مز نو چیز یس یہ تک تو یت کیا فرق آس یت لوک یہ برون ثنن ترت نو رٹن معمولی فرق رس تاون تاکہ یس لوک یہ نو پرون اکھ مکلے یہ لاٹ مکلے یہ گس میں ایکسپائر یہ گس میں پاس ام پتہ یہ کیا ام پتہ یہ نو اور پگہ بنان تمیک تہ خریدار نتیج درا ام ستن درگیو سماجس مز ہر کانہ چیز آز چھنہ کافی کہ اکھ انسان زین گرس مز کنی ضرورت
آج چھنہ کافی کہ اکھ انسان زین اور یا پتہ کیا روز بے فکر زیننک حوال پتہ کیا پائے کہ گھرے اتھے پہ نہ مگر یہ سورے کم سن گو آج بروٹ کم کال اس گھرس من اخ انسان اس آسان زین وول اکثر آسان گھر کامے کر کیا وجوہات یم چیز کہ اسراف اس نہ گسن کی چیز اس نہ ضائع گسن کی مش بوزمت حالانکہ ممکن سبا اس غربت اللہ تعالیٰ متعین غربتس من تک رب العالمین گھ دعا منگ کہ اللہ تعالیٰ کرن سن حاجت روا یہ گو بہتر کہ اگر اس رچرس من آسو مگر نت میں بوزمت کہ اکوئی صدر یا اکوئی قمیض یزار اس واریہ مہراز نون لگت خبر تہوا یہ بوزمت کن نہ اکوئی لباس اس نون واریہ مہراز لگت محلس مز یا علاقس مز اکس آسن چیز پتہ اس نون یا اتھے پہ حال ہی میں پتہ اکس گھرس مز کی بس اکس اس بوٹ یا ونو تمو اس آخ بوٹ اونمت یمس یمس تمو مز کون گھن آس سہ اس لاگ پتہ اس انان تھون اس بی گھر اور اتھے پہ مطلب آخ بوئے اس امس اس پلو ٹھوٹ گھن یہ لکٹ بوئے پتہ لاگ مگر تو وچھو دہ کھت دہ لوگ یہ مزاج تبدیل گھن دہ کھت دہ اخ بی سن پلو لاگن یا پن بیسن کتھے پن پلو اگر معمولی خراب گھس معمولی ٹیب گھس معمولی رنگ اس بدل یا کان چیز گھس وی لاگ ہے پتہ دپنس نبر دہ ہے یہ کیا لوگ یہ کیا شکر لہذا ام چیز تون خیال یہ تربیتی پہلو ات حدیث مبارکس اندر کہ انسان گھس پن وسائل قدر کر پن چیزن قدر کر یوتا ٹائم نیر تیوت بہتر اور پونس گھس بدل بدل فائدس من نئس نئس چیزس من انویسٹ کر وچ اگر اک انسان مثال امن گاڑ یہ لوگ اکنت بدل اس ام کھت بہترین میدان آ سہ پے امس پتہ یا مکان یہ لوگ اکنت یا بی کان چیز یہ لوگ اکنت بلکہ انسان گھس دپن کہ اخ چیز اون مے ام طرف گوس بہ فارغ وہ مے پونس کر انویسٹ بدل اندس من اور یمن اندر اندر انسان پونس کر انویسٹ تمو مجھ اخ اند صدقہ تہ فی سبیل اللہ آس پن مال کیا کرن خرچ کرن یس انسان دہس پانچ ہتھ شیے ہتھ روپیہ کر دنیاوی معاملس من خرچ کم بڑ کتھ اگر دہ روپیہ وہ روپیہ فی سبیل اللہ صدقہ تہ کر صدقہ کرنے سیتن چھے اللہ تعالیٰ سندی طرف اس کا عذاب آسیا یا کان چیز آسیا بلائی آسیا کی آسیا سو شٹال یہ کیس انسان ہر دوہ روٹین بناؤن لازمان زینت مینت دوہ سکنجا روپی دہ کرنے صدقہ مسجد دون درسگاہ دون مسافر آس وت پہ امس دون یا مختلف ہمشیون فیس بکن پہ تم آسان پز تہ واقع اڑ کھانے ہی غلط تہ اس تحقیق کر بہتر یتھے وچ یمس یت پہ معاملہ یمس تری تو یہ گو اکاؤنٹ نمبر کان چیز یا مشید آسان یا کی اتی درائے روپیہ پنژہ روپیہ ہاتھ اخ انسان کر پلان دہ بہ دہ ساس روپیہ اللہ تعالیٰ سز وت من خرچ واریہ بوڑ پروجیکٹ امس ورس ات وقت بیاکھ شخص سن دہن ساسن سوچنے زیادہ سہ دہ دہ روپیہ تم ورس آسان روپیہ ساس توتہ فی سبیل اللہ خرچ کورمت بیاکھ انسان دپان سہ دپان بہ کر اللہ تعالیٰ سن وت من یوت تو تیوت تمس سہ موقع لہذا فرصت گھس زانے غنیمت دہ پہ گھس انسان پلان بناؤن بہس دہس روپیس پانچ ہتھ خرچ کر دنیا خطر ترے ہتھ خرچ کر دنیا خطر زہ ہتھ خرچ کر دنیا خطر ام پہ تھا انسان خیال اگر دہس کام دہ کر ہر کام ہند بدلہ اخ اخ روپیے صدقہ دہ روپیے دس میں دہس آ صدقہ اگر اخ انسان شام حساب کر مثلاً سہ دپ مے اون گھرس خطر روپیہ ہتس سودا مے بور بچس فیس مے کور فلانی چیز مین وردی مین پلو مین یم ساری ات من ون مے دس دہ روپیے فی سبیل اللہ چاہے مسجد یا بی کن جائے کان اور انشاء اللہ تعالیٰ صدقات خیرات کرنے سے ام سیتن چھ دنیا تہ بہتر روزن ام سیتن چھ آخرت تہ بنان ات برعکس اگر انسان یہ عیش پرست رود شوق پرست رود ماڈلن پہ ماڈل رود بدلاون تو اللہ تعالیٰ بچین یہ ہے کہ غفلت شکار گھت یہ اس حدیث مبارک اس پتمس درسس اندر اس تلمت اور آج پڑھو اس انشاء اللہ تعالیٰ نو باب بابو ازالت نجاست باب نجاست دور کر نجاست زائل کر نجس چیز کس گو یہ سارے پتہ نجس گو سو چیز یم سن یم نش پاک روزن لازم اس انسانی طبیعت تہ کھرن ناپسند
ہر سو آئین ہر سو چیز یت انسانی طبیعت ناپسند کران یمن نش پاک روزنک شریعت حکم چھ دیتمت اور یہ نجاست یہ مختلف چیزن ہند اعتبار یا ون نجاست ز قسم اخ سہ نجس چیز یمچ آئین نجس اس بذات خود نجس سہ گھس پاک زہ اس نجاست آئین نجس آئین سہ گھس پاک زہ مثال کے طور پر العیاذ باللہ خنزیر یہ نجس عین اگر یہ چھلون صحت صاحب سمس گھس ام سن کہین کی ام سو نجاست نجس آئین اگر یہ چھلون تہ صابن تہ لاگوس باقی چیز تہ ام سی پہ کھا فرق ام سی پہ نہ فرق بیاکھ گو نجاست حکمی کھا چیز یہ اصل پاک امچ آئین پاک مگر ات پہ گو تیوت چیز واقع اس نجس اس یہ چیز تہ گو ام سجس مثال پلو پلو اصل پاک مگر ات پہ پیو کھا چیز نجس پلو اس پاک یتھ ات پہ نجس چیز پیو ویچ امیک حکم یہ ویت ناپاک ویت نجس اور یہ نجس چیز اس ات پہ لارو یم سی حکمن نجس گو یہ پلو یہ چھلن واجب یہ چھلن لازم سی گو ازالت نجاستن ہند بیان بی نجاست زائل کرنک بیان کت پہ چیز پاک کریں اور گوڈیک حدیث مبارک ووت عن انس ابن مالک رضی اللہ عنہ قال سئل رسول اللہ صلی اللہ علیہ وسلم عن الخمر انس ابن مالک کرن بیان رضی اللہ تعالیٰ عنہ فرماوان پرسنا آو رسول اللہ صلی اللہ علیہ وسلم شرابس متعلق تتخذ خلا کیا شرابس پزیا سرکہ بناؤ سرکہ چھو پتہ کیا گو سرکہ سرکہ چھو نا تو دیوان سرکہ پزیا بناؤ قال اللہ تمو فرمو نا اخرجہ مسلم و ترمذی یہ حدیث مبارک بیان کرمت امام مسلم رحمہ اللہ روایت کرمت بے امام ترمذی وقال حسن حدیث حسن صحیح اور امام ترمذی رحمہ اللہ عنہ یہ حدیث حسن صحیح چونکہ انس ابن مالک رضی اللہ تعالیٰ عنہ سے روایت کرن سئل رسول اللہ دپان پرسن آو پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم کینچو روایت تل ترن فکر پرسن وولس ابو طلحہ پرسن وولس ابو طلحہ تم پرس پیغمبر صلی اللہ علیہ وسلم ان الخمر شرابس متعلق خمر کیا گو ترجم چھ خمرک شراب خمر چھ ونا ہر تہ چیزس اس بیس چیزس چھپیت ڈانپی اور امی خمر لفظ مجھے خمار ونن تا ڈپٹس یوس اکس خاتون ہی دس کالس پر چو آسن سوشی تم سندس مستس تھون چھپئیت خمار خمر اس کیا ہے شراب اس کیا ہے خمر ونن کیا ہے جیسے اکس انسان سنزی اکلی چھپاون اکلی پر گل بھی ون یلی انسان یہ شراب چھ چون علیہ باللہ شراب چھ تم سنزی اکلی پرد تراو پت چھ نتیج نیرن یہ تم کام کرن یم نہ عقل وول انسان کری کہیں تو اس ہیکو کشیر پٹھ ونت امس مغز راون اس ہیکو کشیر پٹھ ونت امس ہوش راون ہوش ڈلن یہ بے ہوش گسان کن سات ہیکس گیور یت چکر یت بے ہوش گس کن سات ہیکس یہ چیز گسیت آتے سے باہر گس قابوس مزی روزن یس چیز سنبھالن سہ پھٹرائے اس چیز پھٹراؤن تھی کر حفاظت تمہ اصل چیز یعنی تی کر یہ عقل مند کران کہین یہ نا عقل مند کران کہین کیاز امس آس عقل پرد پیومت یمس پہ احسان کرن تمس پہ کر ظلم کیاز امس آس عقل کیا پیومت پرد پیومت خمر اتھ ونان اوے خمر یہ انسانس عقل راوراون مغز راوراون یہ آمت اکس واقعہ اندر سابقہ زمانس مز اکس شخصس وون دک اختیار دوبس ٹھیک تر چیز اختیار اخ اختیار ٹھیک کر لکٹ بچہ قتل یہ گو لکٹ بچہ مار سی تم دس یہ بن دس تیل بیا اختیار یتن یہ زن امس سے بدکری کر تم دپ ہاشا وکالا یہ ون یہ بن کہ دپس بیاکھ اختیار یتن گلاسس مز شراب یہ چون
أميل ديان جوت أميز باشي ترانويو غوانه همز ساري خود بود غوانه قتل تايم پت بود غوانه بدكيري تايم پتو غوانه شراب ام دب يمو ما شتريو ما سهل شراب والسط ام دب بمان شراب چو وانچونا ام شراب ات واقس ما شامت ام يتي شراب چو شراب چان پت يل ام اس ماغز رغي ام كور اخو باشت قتل بيكرن بدكيري اوه اوان شراب اس متعلق شو ام الخبائس تمام برئين هز جاڑ بدترین قائمين هز جاڑ خبائسن هز بنیاد اور یہ شراب شن گسا شراب پہتے اور شروع کی اس شن گسا لگتی چیز پر سگریٹ دام شن چاون کن سات کان یہ چاک ڈراغا نبی صلی اللہ علیہ وسلم فرمو کل مسکرن فہو حرام هر سو چیز جس نش کھالی سوش حرام سگریٹ دام چھ انسان کن ساتھ کھاوا گٹ کش کن ساتھ انسان کھاوا یہ گیدن آسن گٹھا سلت ہو اور حد چھئی حد چھئی اشنس باسی صحاب تشو کام وشمت نمائز میں سگریٹ کھاوا ما شو اللہ تعالیٰ شم گاوا یت مشید من شو مش پاننے و اشو وشمت نفر گٹ کتھاوا نمائز میں ام خود بدتری نشکوس ہے یوس انسان نے نماز ویز تے ایک صبر کریت گٹ کت ہے کم ساتھ ہیں یہ تن گٹھ سب نماز ویز بے ایک ایت پڑھ کرن تھا اچھا ایتھے پڑھن ام خود بدتری چیز کوس ہے مہسی ہمس میں ناس کرن مہسی ہمس تشوز وشمت کا مہسی ہمس میں ناس کرن تشوز زہی وشمت دی چیز یہ میت بزرگ شیمن چھنا پاتا ہے چھنا مسیح امس منز اس ناس کران دبن اس ام سیر پھٹن روز کہیں کیا اس نشی چون نشی چون ام خود بد ترین ڈرگ کس ہے نفر چو روز در مسیح ام چو ام خطر یوت ام مختلف بور عادت نش مطلب سختی سان پات روز صبر ہے کرت پات ام اس ریزسٹنس بائیڈ پات ہے کہ بوٹ کن تے یم چیز تارک کرت مگر سچ روز در تے سچ مگر ام نشکن پان چھوڑے کہ ام خود بور نش کس ہے اتھے پٹھ کان تھی انسان سگریٹ دام چی ناس کر کان گٹ کھی اتے پہ گھن شروع پہ وار وار اللہ تعالیٰ بچین مختلف قسم یم پہ ڈرگسن ہند رب العالمین تھین تمو نش محفوظ ام سی اخ انسان گوڑ سے پان گھن تباہ اور توے ونکس مل مجھ زبردست پریشان زبردست پریشان پنن بچن پرسن دوستان ما چھ کس سیز نت گوس مول موج خوش آسن میس بچس کھان دوس کیا دپان تمس مز مس کھان بر عادت زور ما دس کھان کی چیز حبت تاوان شرین یہ کن چیز کھیو کی مٹھائی پھلکس ناوس پہ مس بی چیز ونکس وچن اللہ تعالیٰ بچین ہت بدی قسم اور ام سن گوڑ گھن انسان پان تباہ برباد پتہ چھ گسان سناج برباد یہ گارو کونی کمائے کون پتہ گسان سماج برباد پتہ گسان وار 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 مالی طور خسار توے یم سات تھی وچو نبی کریم صلی اللہ علیہ وسلم کور شرابس منع مگر تمن آ پرسن اگر شرابس یہ سرک بناون کیا سچا جائز تمو دب نہ تیت چھن جائز کی اگر تو وچن کا شراب بناون تمس دب ہے ٹھ کیا شراب بنا یہ گنا دب میں ماں شراب بنا مش پر سرک بنا یس واس یوس ہیل یوس بہان یہ حدیث مبارک چھ دلیل ان چیز اس کے بہان چٹ نبی کریم صلی اللہ علیہ وسلم کا انسان کر ہیل حرام خطر سو ہیل تی چھ حرام کل ما ادا الی حرام فہو حرام حرام ایک ہیل چٹ نبی کریم صلی اللہ علیہ وسلم کا انسان دبے باز بنا یہ بنا شراب کے یا شراب بنائے پتہ تھی راٹن دبا یہ بنا مشی سرک بنا نہ نبی کریم صلی اللہ علیہ وسلم کو آند ہیتا نش بنا کا انسان دبے پنچ پیٹ وال بنا سرک مگر سرکش پروسس تا واتن بروٹی ونی ہے یہ وانچی شراب بنی امت آتا ہے روپی دا زیادہ وانچنو شراب ہی کنیت مجھ بہتر شراب ہی پکنا ہوں نا توے کور نبی کریم صلی اللہ علیہ وسلم منع شراب چ وت گھن انسان گھن نہ شراب بنان چ نیت نہ سرک بنانک نیت نہ گھس دبن بنا سرک نہ گھس دبن بنا شراب
سرکہ بناونک چھ بدل طریقہ یمن مزن شراب عنصر چھ کی انسان کے استمے وقت اختیار کر اچھا اہل علم لکھمت کہ اگر اسا شراب یہ بنانے یا اسا چھ مختلف چیزوں پر بنان دچھو پہ یا دنو پہ یا خزورو پہ یا اتھے ہیو چیزوں پہ ہیں یہ لے آت اندر شدت چھپرد گا سن پتہ شیون ایم پت بی تھاون تاپس بیچ مختلف طریق ایم آسن ایم پانن مہر آئیمی اور تیم پت شی سرک بانن مگر سرک بانن پتش آتمز آسن چانسز آلائش ہے کہ ایسی بیتی شراب انسان چیش سرک مگر تاتمز آئیس نش سو آئیس بیتی سرک آئیس نام مگر سو آئیس بیتی کیا شراب ایم نشکیز کور نبی صلی اللہ علیہ وسلم سختی سان مانا ہے قرآن مجید کہ یہ صحیح شراب چھو اسم زار چھو اسم چارس چھو اسم یمیم چیز چھو فیہما اسم کبیر و منافع للناس و اسمہما اکبر من نفعہما امی گناہ چھو زیاد بور ام کی نفع اور قرآن مجید اس مزا سود تریم اس دار جس پر مومنن فرمان فحل انتم منتہون اے مومنو اسی شراب چھو اسی رجس اسی ناپاک اسی من عمل شیطان شیطان سیز قائم یہ حرکت چھن درست فحل انتو منتہون کیا تو اسیوہ باز ینویل کن کہین اور جابر رضی اللہ تعالیٰ نے فرمان یلی صحابو یہ حدیث یہ آیت بوز تیمو دس زور زور دبک انتہائینا ربنا انتہائینا اے سانی پروردگار تو شک اس پرسن کیا تو چھوا باز ینویل کنن نا اے سانی رب اس آئی باز اس آئی باز اس آئی باز مدین چن گلین مز آئی شراب اکتی مٹک فراؤن تے بہاؤن اگر کن شراب دام اس چومت کیا جھالال اس اگر ہٹس پیٹھو اس اس کائی کرن واپس اگر میاد اس مز اس اس کائی کرن واپس امی ساتھ دبن وچی شرپنے یہ ونن نشوان اخری گلاس ونچمو یہ نعوذ باللہ نا آت حدستامت صحاب نبی کریم صلی اللہ علیہ وسلم اور آت حدستامت چھے ایسے آز اپڑا عمل کرنے ضرورت یستکان ڈراغاس مومن گیسن ڈراغاس کے قریب گا سن اچھن چند چکت توہ گیس احتیاط کرن اگر کہ انسان سگریٹ ہے چھو علاکہ اہلی علموش فرموم دیا سوش حرام مختلف وجوہات ہو نمبر آگ دو بکیز امسی چھو وار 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 انسان اندر سوچ گسن اندر بیمار گسن قتل گسن اور اللہ تعالیٰ نے فرمو وَلَا تُلْقُوا بِعَيْدِيكُمْ إِلَى تَحْلُقَةً پانون پان ما واتنی و حلاکت اس بے فرمو اللہ تعالیٰ نے وَلَا تَقْتُلُوا أَنفُسَكُمْ پانون پان ما کریو پانے قتل کی دو بک لحاظ فکری تو رشارہ دوئی میں سمجھ شی بیاخ منو کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمو ان اللہ ینہاکم ان سلاس اللہ تعالیٰ شدہ منہ کرن تریو چیزو لیش تاکمہ شامد ان قیل وقال وکثرت سوال و اضاءت المال او کما قال نبی صلی اللہ علیہ وسلم کت کرن نش کت مز کوت کیس پات فتنہ بنن فساد بنن کثرت سان سوال بی مال زائی کرن نش اہل علم فرمو امسی چھ مال زائی گا سان سگریٹ چکا انسان چاہوان اللہ تعالیٰ بچین مشن پتہ کیا آت کیا شکومت کوئی چکا سن آز آخ ڈیب سگریٹ واللہ عالم بس سواب مگر یسی انسان چاہوان چی گیس وشن کیا امسی کودا مولی خسار شمز جاسا اور امسی انسان اچھے شرارہ چھے کھچن وار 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 یہ چھو پر گرس مز تے ام قسم مزاج بناوان یہ چھو پر آسان برسن تے باکن امسی چھے آسان بدبو تے اسس ایوان اور نتیجتن یہ چھو مختلف اندازو پانی خدرتی نقصان دے پانی اس اہل و ایالس خدرتی نقصان دے بنا اگر کان شخص اللہ تعالیٰ بچین یہ کام کرنا ہے حالانکہ چھے حرام کام تلتی گیسو اخ منت کرن مسلمان سماج اس پر ایانن بیان لکھنجن شوڑن تھی گیسن چون کی خبر چھا ماں چھے امیس گالتی گمت خبر چھا لکھوئن بچ ماں وچھن امیس چھوان تیم تیمہ کرن پاگا امیس ناکم اور شوڑ شاسن ناکم تیمان چھو باسن زہرے اس پر سفید کاؤ رسمز زہرے چھو اتمز کتام رحمت حالانک سو شاسن زہر تا سفید اس ویلے اتھے پڑھن ماں وینین پاننن گھر کن بچن توی دیو اینیت یا اتھے پڑھن ماں چھے ان آیان اہل آیال از بوٹ کنن گھر از بوٹ کنن امن چیزن چھو بڑے احتیاط کرنے ضرور
رب العالمين دين اس ام نشن نجات یس تہ کانہ قسم ڈرگ یہ گھ زان مومن گھس نہ ات قریب گھسن کہ چاہے سہ لکٹ پیمان چاہے سہ بڑے پیمان یتس کشیر مز یوان اخ علم اخ اللہ تعالیٰ کرن تمس مغفرت مے چھ پتہ کہ تمس کیا ناؤ سما اس یت علاقس مز تہ بروٹ آمت بزرگن ما اس پتہ تمس اس ونان تمس شاید شاید اس تمس ونان مولانا دیندار خان یا اس تمس بیاکھ ناؤ یوان ون ڈنڈ مولوی اللہ تعالیٰ زان بہتر یہ کس یہ دیندار خان اوسمت کن یہ ڈنڈ مولوی اوسمت تمس اوسمت آس آسان ست اور سہ اوسمت اپ شپین وپین کن یپ مے بوزمت اپ اوسمت پکان اگر سہ کن جائیں وچھا کنسی لیڈیز اور چونکہ باغیتی زمین تہ شاید امی پور پتہ یا پتہ تم اور ہردس من سونتس من لیڈیز پکان کلن پہ بت ڈاکر ہیت اور باغس خاطر باغس من اٹھ اٹھ دہ دہ مہنی امیک تہ انداز اتھے پہ تم صبح دہ بج پکان لپٹن چائے سموار ہے ژور بجے پکان نن چائے سموار ہے سہ اوسمت یہ پتہ لاران یہ نن چائے سموار ات مز ہوں ثنا سڑکہ پہ پھیرت پتہ یل امس پرسن کیا نن چائے سہ دپان یہ نن چائے حرام کیاز تہ ہاشر نشہ کھچان تھی دپان اس کھوت نشہ تو اس وسن یہ توتان کی یوتام نس نن چائے چم اور سہ اس ونان حدیث ہسا ہر سہ چیز اس نشہ کھال یا والی یہ کیا یہ شراب یہ حرام حالانکہ یہ تمس اجتہاد پن یس تمس تمہ سات اہل علم ونان ونکن تہ اہل علم ونان نن چائے نسا شراب کی جائز چین اخ پرواہ مگر تھی آز تہ بوزان اڑ لک ونان یہ خمار ہو کھوت وی گھس نن چائے آن ام سی نشات یو ام سی دراصل امس نون گومت کم جسمس من پسین ان سام سن پہ یہ نون چوان چائے ہند ذریعہ یا اتھے پہ دہلی کھنڈ چائے چوان شوگر چوان چائے ہند ذریعہ امس بیان ہیکت واپس مگر ہمس اس بچارس یہ انداز کی تمس باسان یہ کیا ڈرگ چوان نتیجت سہ چائے سموار وت کس وچا چائے سموار ہیت پکان سہ چائے سموار ات مز نوان ثنا سڑکہ پھرت چائے سموار لہذا ات حدس تام یہ تم سیک نیتی اللہ تعالیٰ کرنے قبر پور نور گزرمت ظاہر کت و کال بروٹم اس نیک نیتی ات حدس تام اہل علم کر احتیاط ات چن کتھے پتہ دہان تم سگریٹ چین پتہ دہان تم تموک چین پتہ دہان یا پتہ گھسیا تم شخص نظر اس کا یوت بد چیز اللہ تعالیٰ کرن تمہ نشن حفاظت لہذا اس مومن آمس اللہ تعالیٰ ایمان دولت آ کرم عطا یم بچے سن غلاب سون مستقبل اچھ زم زم چاون ضرورت اچھ رت رت چیز چاون ضرورت ڈرگ چاون نہیں گھو پنس بچس عدی بنا زم زم ان خضور ان رت چیز ان میو ان چاہے سہ ٹھوٹ آر آج عرن ہند سیزن اللہ تعالیٰ کرن برکت ات صنعتس اللہ تعالیٰ دین امیک نفع ام کن مالکن یا بدل کھانا چیز خربوز ہند وین رت چیز کلو کیا اللہ تعالیٰ سن فرمان حلالن طیبن اللہ تعالیٰ اس زن حکم کور رسولن یا ایوہ رسول کلو من الطیبات اے پیغمبرو اے میانو رسولو کھیو کمو چیزو من پاک چیز آسن وائون چیز آسن اچھ چیزن ہز وت ہاو اللہ تعالیٰ بچین مومن گھس نہ ڈرگسن قریب گھسن پرسنو رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیاز آو پرسن کیاز تمہن پتہ شراب کوتا مضر یہ کوتا مہلک نت ہان تم یہ اجتہاد پانے کر دپان ولز منع آو شرابس سرکس ما منع تم بنان سرکہ دپان یل منع اس سوز اللہ تعالیٰ جبریلس دپس یہ ونان سرکہ مہ بنو کہین نہ پرسن پیغمبر صلی کیاز مومن گھس پنہ دین حوالہ آس محتاط امس گھس پنہ دین پانس فکر آ یہ کہ ول بہ کر غلط آس پتہ ونین مے امس کس ون یہ کمس فکر صحاب سمجھان دپان ول یل غلط آس بس جبریل امین ون سو پیغمبر صبن نش جبریل امین سو ون اس کیا پریشانی یہ خدا سندس ونکین زمینس پہ وحی ہند زمان یل کی غلط آس اور ون یور کت ون یہ منحج صحابہ پن دین فکر پانے پنہ عمل ہز فکر پانے پرسن رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان الخمر شرابس متعلق شراب گو حرام وائیں بدلے ات کیفیت حرام چیزن کیفیت بدلن سے حکم بدلن حرام چیزن کیفیت بدلن سے کیا بدلن حکم بدلن بہ ونو تمہ سہل مثال اگر نجس آب آس یہ کرو پیوریفائی کیفیت بدلے حکم بدلوا کن نہ
حکم بدلیو حرام چیزن چھ کیفیت بدلن سے کیا بدلن حکم چھ بدلن شراب چھ شرام یہ میں کان سمجھت کیفیت بدلے حکم بدلیو مگر نبی کریم صلی اللہ علیہ وسلم مون نے کی قال اللہ فرمیسنا آتما بنیو تو سرک کی کیسے بنیا پگہ ذریعہ یہ بنیا پگہ ہیل یہ بنیا حرام اس تام واتن بہان سرک کی ناو بے کوئی ناو آسیا شراب سیت لکن لیزان سرک کی ناو بے کوئی ناو اب کرمانا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور ام موجب تھی کیسے ہم چھو دانوے چیز کھین چیز ہم چھو دانوے چیز کھین چیز اور ام موجب کر نبی صلی اللہ علیہ وسلم مانا آسما آلائش روزمز موجود شرابش نشی توگن سرک بناو سرک کس ناوز پر چون کیا شراب اف کر منع رسول اللہ صلی اللہ علیہ وسلم وانچہ مسئلہ آخر اہم اور تحسیدن کرو اقتدار شراب چا نجس کرنا امام ابن حجر رحمت اللہ علیہ ان یہ حدیث نجاست کس بابس نوز بڑیو اور اصل چھ امام ابن حجر رحمت اللہ علیہ تمن علماء کرامن اندر علماء چھ زی قسم اڑی علماء چھ منع شراب چھ حرام نجس اڑ چھ منع نسا نجس چھنے ابن حجر چھ تمو علماء اندر یم دبن چھ شراب حسن چھ نجس حرام چھ منع سیری حرام آسن گو آخ نجس آسن گو بیا وچھ از بونتے مثال چوری ہم چونٹ چھ حرام یہ نجس حرام چھا حرام چھو گو حرام ہے کہ ایسے کان چیز اشن ضروری یاسی نجس اشن ضروری یاسی نجس حرام ہے کہ ایسے من نجس آسن چھن ضروری کی اور وچھو نبی صلی اللہ علیہ وسلم کو شراب حرام قرآن مجید کو شراب حرام حرام اس میں کہ اختلاف اختلاف چھ کیا یہ چھ نجس یہ لیزن کہ علماء کرامن ہوت اخ بوڑ بار تعداد جمہور اہل علم چھ فرماون حرام یہ سچ نجس یہ چھ حرام گو است یہ چھ شراب چھ نجس اور تیم چھ فرماون کہ از یسا چھ قران مجید اس میں ام خطر لفظ آمد رجس استعمال کرنا رجس ہسا گو نجس حالانکہ اتھ مست چھ اختلاف اہل علم چھ ونا نسا رجس گو نجس کی رجس ہسا گو سو چیز جس ناپسندیدہ اس مگر نجس آسن چھ ضروری اور تیم چھ ونا کہ اللہ تعالی ہن کور نہ شراب خطر نجس لفظ استعمال کیا رجس کرو گو یہ نسا چھ نجس کی اگر یہ نجس ایسا تیل ایسا واضح نجس اتھے پیٹھی تم وانا یا صاحب مدین اس مز واتن چھاکن اگر نجس ایسا صحاب کے چھاکن نجاست واتن مختلف دلائل چھتی من نشتی مگر اللہ کل حال علماء نے ہون اخ بوڑ بار طبقہ چھو فرماؤن شراب حسا چھو نجس اور نجس آسنو معنی کیا گو تاوش ابن حجرن انمد یہ حدیث ابن حجر تش وانا شراب چھو نجس دبا نجس آسن مطلب گو اگر ات سرکی تی بناو یہ گسن پاک کی اگر ات سرکی تی بناو یہ گسن سرکا ہسا چھو حلال شراب چھو حرام یلی شراب اس تو سرک بنائیو بطور سرک اوسی حلال وین مگر نجس اس کیا کری شوین نجس یہ ابن حجر یسن سمجھاؤں ام حدیث مبارک دا اور نجس آسن معنی کیا گو نجس آسن معنی گو اگر شراب پہ پالون پہ پالو چھ چھالو یہ اہل علم ہن اخ قول بیا قول چھ اہل علم ہن نہ شراب چھ نجس کی اور تیم چھ ونا شراب اگر پالون پٹ پی پالو چھ چھل یا سا چھ چون حرام مگر نجس چھ نہ کہ جیسا بنو دچس یا سا بنو دنس تیم چھ چھ بنی دی طور مطلب طاہر پاک اور جس تیمو مزن یہ چیز بنو یہ تھا سا چھ پاک اہل علم ہن چھ زقول اللہ تعالی تھیتن شراب نش بے خبر اس کیا چھ پتہ یہ بحث کرن یا یہ کہ مش اسے مسئلہ دار پیش وش اس مسئلہ ایک صورت اس مز دار پیش کیا تم پرفیوم کروا یوز یمن میں شراب ہے تم پرفیوم یمن میں کیا اسے الکحل ہے تا چھ اہل علم اجازت دی یم پرفیوم ہسا ہکو یوز کر ایم موجب نمبر 1 دبک ات مز اس الکحل واری کم مقدار سو چھ اس بطور دوا ات مز تاکہ یتنی خراب خراب گسے کیا اسات وجہ دویم چھ اہل علم فرمومت کہ الکحل نسا چھن اتری مز ترائیت شراب روزن کی اسا چھ حالت بدلن حکم تش بدلن اور یل کن چیز اس حالت بدلی حکم تی بدلی تو تی اگر انسان کوشش کر سوئی اتر ان یت مز نہ الکحل اس کی سو چھ بہتر سو چھ زیادہ رت تاکہ جوت نہ انسان شک شبہ اس مز پیے کی مختلف اتر چھ دنیا اس مز تی یم الکحل فری لیکھت چھ اس الکحل فری
اور اش آمت ون تعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الاسم والعدوان الیس الکول ول پروڈکٹ ان گو اش یمن کمپنین مدد کر یم پگا شراب سے ڈیل چھ کر یم الکول سے ڈیل چھ کر اش ام بدل مدد کرن تمن کمپنین یم الکول فری پروڈکٹ اس دین لہذا اتنس تش احتیاط پہلو تمی چیز استعمال کرن یمن من الکول اسے باقی گو یم الکول ول پروڈکٹ تمن تش استعمال کرن ول اللہ تعالی سین کافی زیادہ مخلوق کافی زیادہ لوخ اس ون تمن کمپنین انسان سے گاٹ نہ اسی اور چھ دنیا اس مس کی دنیا اس مس چھ کافی تعداد اس مس لوخ اس کرو سوئی پروڈکٹ استعمال جس نہ اس پان شبہ ترائی اور ہر کا انسان چھ آزاد اس مس کس پروڈکٹ کر سو یوز یت مز اس شبہ پی نماز درا نفر اتر مت الکول واجی پیو بل ہنگ تمن مخمس اس مس بہ دپس جائز چھ بیاکھ دپس کہیں چھ یا بہ دپ بیاکھ دپس جائز چھ بہ دپس کہیں چھ بیاکھ دپس نسا ہو چھ ات مس کیا پین چھ ضرورت بہتر چھ اختلاف مز نیر بہتر چھ شبہات مز نیر اتھے پٹھن شراب چھ طاہر کن نجس بہتر چھ اختلاف مز نیر اگر کونی جائے شراب پیو پلوس پٹھ اللہ تعالی بچین اسین انشاءاللہ سو نوبت کہ بربانن چھ خدا نہ خاص کن جائے پیو پلوس پٹھن تیل چھ بہتر پلو چھ اور وآخر دعوانا ان الحمد لله رب العالمين وصلى الله وسلم على خير خلق محمد وعلى اله وصحبه اجمعين نئے ہفتے پڑھو ان شاء اللہ تعالی باخر اس مبارک اس کیما جو سپرس تاش زتر منٹ موجود ان کوشش کر سوئی میڈیسن چھان یت من الکوہل اس کی تی کوشش کر سوئی چھاڑن یت من نہ اس کی وے اگر سو بن کٹ ای طور کی تیل ون کی یس گو دواس من مکس امش حالت بدلے یت حالت بدلے تات بدلے ہو مگر تو چکر کوشش سوئی چھاڑن یت من نہ اس کی اس کہنت کہ اکا دکا کا ائٹم اس یت من نہ اس کی